سيدي دي سوالي انت كي 5 سكي انا واحد مسلاي فين كي ضغون وسنكي يكوي مغناس انت من انت تموت القبائل كظام يظل لي غد وسايا يعدان هذه الشرع ومازال كي غبل نسيت تكمل اكد وذا الجزائريين دي كانك زفير نسن وكني غسن دي كيرز دي سكير يك تيس بوين اس يزمر تنسكشم غير الحبس نروح هي مساولة سي ونكال لي زافوكا هو كي امستان سفيان دكال كنت ناوي كي غاد نسحب الشكيرة شخصيا وكنا نزار دا الشركة قدران اكا يضلي دوا ساكي غاسيني امستان دكال سفيان الزول لك سفيان الزول دار شد الزول فرجل وكذا قديتي سمحة سنة تيكي سانك وثاني مرة خلونا في العرض هاكيا قلنا العرض هاكيا عندنا في لي كيستيون اما ستان دكال وسنا كي تقثو مسلايا فون شاكي يبقى ازطان تمتسين يمبول حركة طاس غادي في الحالة طاس كي قبالين نمتكا هذا فورات زيرين فم سلطاين نس كانت كي كي راك تزغدمت مغناسنا كي شدن غاروموسو نتيمون نتك تشينير ثلاث ايام ما استنى نقول لنا كي ذي محديين غاف في اللسان او يفن ذي ذا زوغا ذي نيرك كي ذا شكي ذغانا كا والسنة كي غير ذي ذو السكي يذسن كنت وانا ما دار رشيد ثورا كني قطارنا اوريزمون ثورا لي ميديا قوان ولاش ذا شوي تسوفارن ماشي غام زمانيون زمان كيمي اتصل غاشي اتصل لون لوبينيون ويتصاوض انا في ذات يمي لي ميديا اللي زيتي سونتراليزي غير كريفاس مي تولا نطلع غير لي ميديا كيمي اكيد سوالي سي فري كو سي ديرني طون يا اون كاسكاد يا اون كاسكاد دان ستاسيون دو كونفوكاسيون دو ميليتون دايور كينو كدو ندكلو كدار حوالي ولا نتا امستان Et tout, on n'arrive pas à gérer tellement il y a des arrestations, et comme vous le savez, les indépendantistes, les militants indépendantistes, ils ne sont pas, mais il n'y a pas beaucoup d'avocats et ils te bousculent, mais ils te défendent. Donc, il faut citer, je tiens à citer que parce qu'il y avait un procès à Marseille, un procès en appel. En première instance, les boumerdes amènent le hafs, donc nous avons procédé à son appel qui était programmé pour le 7, c'est-à-dire le mercredi le 7. Et plus la convocation de Miram Tanech de Koukouvoun, la militante Nefgaïd, qui a été aussi convoquée pour le 7, c'est-à-dire le juge d'instruction. Donc, vous avez déjà, on est là, on est là, on devient un frac, et on est là de l'UNES. L'UNES parce que Fonorgera, parce qu'il n'a pas été convoqué. Il a été arrêté suite à l'UNES Hamzi, pour le citer. Donc il a été arrêté la veille le 6. C'est une arrestation il a été trentina. Il s'est un mandat et finalement il s'est avéré qu'il s'est un mandat d'arrêt dans la brigade de recherche ils l'ont présenté aussi le 7 de la même journée donc il y a une cascade de convocation, il y a une cascade d'arrestation vraiment une erreur on nous s'est négligé ذين ورجين ولا تنميث مت نغمستان دكال تجميت وانت عليك تشيني قدر حوال دوية ذوك أكيد نيض ماشي ذين يكسهل لنا كيكيان مثلا تسوي لنا كيكيان هذا حنكن ثمان يمغ ناس نكيان تيمون تشكو تسقو ذن تكثي يكيان مشاكل وين تبغى السنون مزغوية ذي شكو في اللاس خطر أذد لنوسان ماشي كي كتكمل لي حالا اسمه نون يكشم مزغوية كان خطر كنوين تصوح تدوم أكذا تي ذي الحق كني قارن نغ تاخذ مثل نيال لكي كي وبورتي بيان يعني
le nom de la fonction de l'avocat qui est de défendre, qui s'est Khamet Talihi Abdallah, on dit que je défends les droits que nous voyons, qui nous voyons, pour me devrait d'acquérir, nous m'estimons à Khamet Talihi Abdallah, en fait, je suis de Miette, je suis de Miette, je suis de Miette, Sofiane, oui, il faut que nous voyions إذا تكنيك كين أفوذ وكنيا هذه تكمل ومن نوع كين غاب ثيزت إيه هنا واحد نوالي كين شي تحكي بفروي نبيغا مكناش مهي كان إس تهدر نتسان تم السلطان تتزيري إيه هنا قيمة ثيزنا غاد نوغان خصوص تقييمات خدمات خصوص تقييمات عقلكم دري ترات عقلكم دري ترات كتشي كتشي عقلكم دري ترات شهرين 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 جدي فوتوني جدي فوتوني جدي لي وشواني روس بدنا كلش بس الواني كلش باك ماشي دابا بوز جماك دمي العام دمي العام في سمرتان سفيان كان ولد كي شطا حذروي سي ميغا مكناش دونك اشحال ما ولا شحال اللي فات دينيض شحال اللي مغنسن انتي مون انتي قلنا انا كي مازم دينيض اسمه نسن دارني كي سون تران دفير فاس على جوستيس الجيريان وسنا كي بون اكتويلمون يا جمال الزعيم كي الى ان ديال الحبس الى ايتي كوندوني ا دو زون Donc, bientôt à Sgouès, bientôt le mois de novembre, il y aura Sgouès qui met le Hafs, lui qui a été condamné à 2 ans. Il faut rappeler qu'on n'a pas fait de pourvoir à la Cour suprême, normal, parce que mais il y aura un jugement définitif. Normal, il y a une grâce. Il y a une grâce, mais malheureusement, le procureur la cour de Tizi Ouzou, nous ne savons pas comment nous pourvoir. Donc, nous avons eu la grâce. Nous avons eu la grâce, vu que la réunion sera la définitive. Toujours, il faut savoir que le jugement n'est pas définitif, la peine n'est pas définitive, nous avons eu la grâce. Donc, toujours, nous ne connaissons pas fait ça. Finalement, Donc, il y a aussi le militant Sofiane Babassi. Il est convoqué pour le mois de décembre. Okay. Le mois de décembre, du bord du monde. Il y a Massinissa Hamidouch. Massinissa Hamidouch, il y a dit la semaine prochaine de Guy Sizi Ouzou. ماسيني صاحب مطوش يا عمر سعيد داني غيت سيتي هناك لوتي اونسين سات ساعتي لو سات لو سات تاكي راه قاعدان جو بونس كو راه تسكن على ديلير ايل فون كونداني بار ديفو اون بورا بريفير نخدم مع اون اوبوزيسيون ايل فون ايتر كونداني بار ديفو في كو نو كونيون سي با بريزونتي سوال ما كاين يوم تفنلو الناس نتوظف ذا كينيون زميرة راه نحرك يا الناس حمزي كيا وميت في كان موندا دي بوسكي لينا دي تريبيونال سيدي محمد عندها الجوج دانستركسيون الثاني لي موندا دي بو كي اكتويلمون لي ميسو موندا دي بو دونك وزارة راه نركب الميرا دو
il y a le militant qui a donné le 5 octobre du Provence. La date elle a été reportée, c'est présenté, reportée dans l'instruction. Il y a Miram Konech, qui a été aussi convoqué, le juge d'instruction de Provence. Aussi, la date elle a été reportée. Ils ont été reportés. Normalement, je ne sais pas ce qu'après que c'est une commission, mais je pense هاف مي روبونتين البونسين بيان ما كناش ذويا ذاك كي انا لادات نظن باسكو لا لا سونسيبيليزاسيون لا موبيليزاسيون سوفتيير دي ثموت القبائل وقالنا هات شنو قد جانا هذا فوا تزايرين راني يشد لنا الناس حمزير اي بو البونسين سال جات ثم انا سيدي محمد الو سانتيزي وزوري واش ايوا امشي زبط صامد نشتكي واش ثياتي انا الجزائر اعتقد مثل الجزائر Oui, effectivement, il y a ça, la mobilisation, bien sûr qu'elle joue un rôle primordial. La mobilisation, sans mobilisation, les militants et les guignons, nous aimons les militants, nous connaissons les avocats, nous aimons les machines. La mobilisation, bien sûr, la mobilisation pacifique, parce que nous connaissons le Kouveil. On est connu pour être des gens pacifiques qui réfléchissent. C'est une force, on est une force tranquille. C'est une force tranquille. Mais chez moi, elle est même rose parce qu'on a rappelé. Mais il en a rose, on a dit même rien sans raison. Mais il en a rose, il en a rien sans rien. Donc, je t'ai gagné, ou tu ne veux pas. Donc la mobilisation, et bien sûr, les convocations, elles sont essentielles, nous connaissons au nord de l'Arabie, les gens sont convoqués dans l'Algérie, ils n'ont rien à voir avec l'Algérie. Les personnes n'ont rien à voir. Ou là, ils ont dit, On peut dire Tizi Ouzou, mais là, nous connaissons nous-mêmes, et à Rifkouna Al-Zayed, sur un dossier de certaines tevaires, nous savons que nous connaissons un rassurant, nous connaissons un tevaire. Nous connaissons un machin d'Arkaz Aradouch, donc nous connaissons un mais oui, c'est un adra. كنت نيت انا سفيان مثلا الدكال تبغى السمقات يمكن ندير تنمثل كتشيني حوالي قد ضوية هذاك كي شبان كي كاين يكتكنا كي كاين فوزي وات مثلا السنه كي كاين خط ازغرف كي في الدنيا الى قضي لي ثم نقوم ذلك النيفو اللي تكتي وين نسن ولاش تاكوزين تكفو كانت هو اللي كيدني يعجبني مليح نيض باللي نكوني سي القبائل نو سوم دي باسيفيك اي هي يكون الباسيفيزم كيسنا نو لا موبيليزاسيون كي في الدنيا اسنا نو دارني نسميس تبغى السكينه من زافو كي شبان سفيان دوات مثلا دوياض هذا من نورنا غادي نكمل هذا النوي انا كان السلام ذا شعل اسبوع سنايا كي كان النساء ثقيرا ذي ويني ثكي تمش طه كان خاطر كاين قارن فرنسي جي سور بيري سفيان ديك كيال ساو الغاس وكني غادي في كيك تاع حواش اش كي يظهر ثاني في كذا كنت تساوي لها كذا كان دينا هو انت كيانا سفيان هو انت كيانا أول تجارة شاز الدنيا اللي ملي طول وكذا يتفرج جني وكذا يكتسونين لي بون كوز باسكو كونت اون سوتيان لي بون كوز اون دوا اون موان ابورتي شطوح ديكيس باسكو لا بون كوز اسيس كما سوتيان اين راه داوي لها انا تحزد ولا الكشي ديكيس
الى قادرين سوليدير il faut pas par la chute de la mathnik تخلو نوسن تتفرجوا parce que ما يخلون سي ما كيسز كان ولا بد ولا كش تخلو هكذا هو النوفاك دونك طون كي بنات مي فيد طون كي زمر هذه سو طون كي زمر هذه الحو طون كي زمر ديني ادي ها طري فورك في الحيوض زمر الغره دي ونكوني نسلم السلامة ديال لا سوليداريتي الا ما مثلا قلنا ادفعون سي الحباس يبغوا سيكسبريمي ليبرمون وديني نين فا هذا شو ردينا ولي وارد على الدرجه ثاني مثلا مستان دكال لكن هو يمكن مثل دقيقه لنا يوم دينا قيمه ديال الويت اغثم لي سنيرون